ميرپورخاص ينگ سوشل ريفارمرز حڪومت سنڌ جي محڪمه يوٿ افيئرز جي عليزي تنظيم جي گڏيل تعاون سان هڪ نوجوانن جي سماجي علمي ادبي سوچ کي youth the leader of tomorrow جي عنوان هيٺ ميرپورخاص ۾ هڪ مقامي هوٽل ۾ سيمينار منعقد ڪيو ويو. پروگرام جي صدارت ناليواري شخصيت ڊاڪٽر ظفر ڪمالي ڪئي جڏهن ته مهمان خاص طور تي chairman Haji Muhammad Ali Rajput, assistant director تعليم ميرپورخاص عارف ڪيريو جن هئا جڏهن ته اعزازي مهمانن دلشاد خاصخيلي، اديب محقق حسيب ڪانيو، ايم جمن ڪنڀر، عوامي نيوز جي سي اي او عبدالرزاق راجپوت، نجم الدين ڪنڀار، يار محمد ڪنڀار، شير محمد سولنگي، راجا عمران خاصخيلي، پروگرام جي مئنيجر اسلم مير بحر، جاويد افضل اعواڻ، مشير بيگ، پيپلز پارٽي جي اڳواڻ حاجي سانوڻ مري، مس طاهره پنور، سرويچند مالهي جن هئا. ان موقعي تي پروگرام ۾ آيل مهمانن خطاب ڪندي چيو ته اڄ جو نوجوان سڀاڻي جو اڳواڻ آهي. مستقبل جي معمارن کي هڪ بهترين ماحول جوڙي ڏيڻ لا اسان والدين کي اها ذميواري سمجهڻ گهرجي ته ملڪ جا آئنده جا ابا، قوم جا معمار اڄ جا نوجوان آهن. هر والدين کي اها خواهش هوندي آهي ته پنهنجي اولاد کي محنت لگن سان پڙهايون، سٺا آفيسر بنايون، ان لاء اسان کي گهرجي ته پنهنجي اولاد کي تعليم جي زيور سان آراسته ڪري سٺا آفيسر بنجڻ کان پهريان هڪ سٺو انسان ٺاهڻو پوندو پوء ئي ملڪ ۾ ترقي ۾ تبديلي ۽ انقلاب آڻي سگهجي ٿو. ان موقعي تي پروگرام ۾ آيل اڳواڻن ۽ اسڪولي شاگردن ميڊيا سان ڳالهائيندي چيو ته. ये बहुत अच्छा प्रोग्राम हुआ है यूथ की वजह से और ये प्रोग्राम जो है ना होने चाहिए और इस ऐसे प्रोग्रामों में मैं भी चाहता हूँ कि हिस्सा लूँ और ताउन भी करूँ फुल। नहीं, ये नौजवानों का प्रोग्राम है और नौजवान जो है ना इसमें कोशिश करेंगे, मेहनत करेंगे तो इसकी वजह से जो है ना वो आगे बढ़ेंगे, आगे बढ़ के मुल्क का काम करेंगे, तरक्की करेंगे, सियासतदान बनेंगे, डॉक्टर बनेंगे, इंजीनियर बनेंगे। मेरे लोगों के लिए पैगाम है कि वो अच्छी तालीम हासिल करें और खूब मेहनत करें। आज ये जो मीरपुर खास में alliance international young social reformers और sports and youth affairs department के ताउन से ये कॉन्फ्रेंस हो रही है, एक बहुत ही अच्छा इनिशिएटिव है एलियंस इंटरनेशनल का कि यूथ के लिए फ्री ऑफ कॉस्ट सेमिनार रखा गया है, जिसमें डिफरेंट स्पीकर ने बात की और बताया गया कि कैसे जो है आज की यूथ कल की लीडर बन सकती है और उनको वो टिप्स बताई गई कि किस तरह से जो है आगे चल के अपने मुल्क की खिदमत की जा सकती है, अपनी कौम की खिदमत की जा सकती है और किस तरह से जो है अपने मुल्क का नाम रोशन किया जा सकता है। तमामु ज़बरदस्त आहे ऐं यंग रोशन जो आहे तमामु हिकिड़े सिंध में सुठो कमु करे बि। असां चवंदा त नौजवाननि खे कोशिशि करे अॻिते अचणु खपे। नौजवाननि में शऊर आयो आहे पर हिन वक़्तु मुल्क में जेको महांगाई आहे उन जेको आहे माण्हू जो कमर टोड़े छॾी आहे। महांगाई जे करे वीचारा माण्हू जेके हैदराबाद जहिड़े मुख़्तलिफ़ जेके यूनिवर्सिटियुनि में हुते पढ़ाईंदा हुआ, हाणे हुनजो 20 खां 25,000 पघार आहे, ॿार पढ़ाइनि छा कनि? पर नौजवान वरी बि कोशिशि करे पियो ऐं नौजवान असांजे सिंध में जेकॾहिं नौजवान उथी वियो त माना सम्झ सिंध जो नक्शो बदिलजी वेंदो। ऐं कोशिशि इहा ई आहे त नौजवान उथियो आहे। हींअर असांजे सिंध में वॾा वॾा सिंध में नाला नौजवाननि जा, जी ॿार जेके पढ़ाइनि था, महिनत कनि था, उहे ॿार अचनि पिया, सिंध जो नालो सुठो रोशन थींदो। ऐं सभ खां पहिरीं त हिन प्रोग्राम करण जी ऐं दोस्तनि खे ऐं मुबारकबाद थो ॾियां। उन खां पोइ गवर्नमेंट सेक्टर ऐं प्राइवेट सेक्टर ॿ अलॻि सेक्टर आहिनि ऐं गवर्नमेंट पंहिंजी जॻह ते जेके हुनजा ज़िमेदारियूं आहिनि उहे पूरियूं करे थो, पंहिंजा कमु करे थो ऐं प्राइवेट सेक्टर जेको आहे सो पंहिंजो कमु करे थो। असल में नौजवान, अॼु जो नौजवान जेको आहे सुभाणे मुस्तक़बिल जो लीडर बि आहे, सुभाणे मुल्क जो जेको वाॻूं संभालींदड़ बि आहे, मुल्क जो कार वहिंवार हलाइण वारो अॼु जो जेको नौजवान आहे उन खे ई सुभाणे उते इहे सभु कुझु संभालणियूं आहिनि। असां वटि बदकिस्मती इहा आहे त सरकारी तरीक़े सां जेके तरबियत जा या इन क़िस्म जा वर्कशॉप, सेमिनार्स वग़ैरह जेके असांजी ज़हनी डेवलपमेंट कनि, उहे घटि था थियनि ऐं प्राइवेट सेक्टर में उहे कुझु वधीक था थियनि। जीअं त मुंहिंजो तालुक गवर्नमेंट सां आहे, मां हींअर हिन वक़्तु सेकेंडरी डायरेक्टोरेट जो असिस्टेंट डायरेक्टर आहियां ऐं असांजी हमेशह इहा कोशिशि रहंदी आहे त इन क़िस्म जा प्रोग्राम कजनि। सिर्फ़ु प्रोग्राम जी हद ताईं न हुअणु खपे, लेकिन उन जो असांखे रिज़ल्ट ओरिएंटेड प्रोग्राम हुअणु खपनि, जंहिंसां इहो मतिलबु त इहा शइ असांखे अचीव थियणु खपे त जेका ॻाल्हि असां करे था वञूं उन ते वरी जेको आहे सो असांखे फीडबैक बि मिलणु खपे। त सरकारी तौर ते बि उमेद आहे त हाणे जेको मौजूदा गवर्नमेंट आहे उहो काफ़ी इन क़िस्म जो जेको आहे सो एक्टिविटीज़ कयूं आहिनि। जीअं हिन वक़्तु जेका तव्हां 70,000 जी अपॉइंटमेंट ॾिसंदो त उनमें उहा प्योरली मेरिट बेसिस ते आहे, उनमें को पॉलिटिकल कोन्हे, उनमें को मतिलबु समाजी कोन्हे, उनमें को पर्सनल जेको सिफारिश हूंदी आहे उहा बि न हूंदी आहे। ऐं इन जो मक़सदु ई गवर्नमेंट जो इहो त जेके फ्यूचर में असांजा उस्ताद अचनि उहे घटि में घटि हिकिड़ी मेरिट वारा माण्हू हुजनि ऐं उहो जेको फ्यूचर असांजो ॿियो ईंदड़ जनरेशन आहे उन ते जेको कमु थींदो उहे ज़ाहिर आहे। جيڪي هائلي ڪواليفائيڊ هوندا ۽ اهي ڪم ڪندا ته ظاهر آهي اسان جو جيڪو مستقبل آهي اهو ڏاڍو روشن هوندو. يوٿ سوشل ريفارم جو آج آرگنائز ڪيا هي youth youth of the leaders tomorrow اس مين هماري جو آني والي نئي جنريشن هي جو ڪي اس وقت اسٽوڊنٽس هين جن ڪو موٽيويٽ ڪيا گيا هي ڪي وو اڇي سي اڇي ايجوڪيشنز لي اور اپني اپنا ٽائيم جو هي جو موبائلس يا دوسري اور ايڪٽيوٽيز پي ويسٽ ڪر رهي هين ان ڪو وهان پي ويسٽ نا ڪر ڪي اپني آني والي ڪل ڪي ليي اپني پاڪستان ڪي ليي اپني اڇي ايجوڪيشن پي اس ڪو وقف ڪرين تاڪي جو ليڊرس اس وقت پاڪستان ڪو ملي هوئي هين جس ڪي وجه سي پاڪستان ڪو بهت ڪجھ فيس ڪرنا پڙ رها هي وو آگي جا ڪي فيوچر مين نا ڪرنا پڙي تو ڊيفينيٽلي يي ايڪ ايسا پليٽ فارم هي جهان پي هماري ينگ جنريشنس ڪو وو وو اويرنيس the جا رهي هي وو ايجوڪيشن the جا رهي هي اس طرح ڪا لوگ هماري پاس جو آج آئي هين جو هماري پاس چيف گيسٽ هي انهون ني ڪجھ موٽيويشنس باتين ايسي ڪي هين ڪي وو هماري آني والي ينگ جنريشن ڪي ليي بهت زياده بينيفٽ هي. فارمرز ڪي طرف سي آج جو هي ميرپورخاص مين هماري آني والي جو ليڊر هين ان ڪي عنوان سي جو آج يهان پروگرام ڪيا هي خاص ڪر ڪي اس مين نوجوانون ني بهت تعداد مين شرڪت ڪي هي يه ايڪ خوش آئند بات هي اور ايسي ايونٽ هوني چاهيي خاص ڪر ڪي هماري جو پڇلي طبقي جو علاقي جو هين جيسي باراڙي هي يا اور جو نچلي طبقي والا علاقه جو هي وهان پي ايسي ايونٽ هوني چاهيي اور واي ايس آر ايسي ايونٽ ڪر رها بي هي ليڪن ڪجھ هي ماه پهلي ڇاڇرو مين ايونٽ هوا هي حيدرآباد مين بي هوئي هي آج ميرپورخاص مين ميري اميد هي ڪي آئنده کپرو اڇڙو تر هماري جو علاقي جو دور دور علاقي هين وهان پي ايسي ايونٽ هون ڪيونڪه ايسي ايونٽ هوني سي نوجوانون ڪو ايڪ مواقع ملتي هين اپني جو ٽيلنٽ ڪو اجاگر ڪرني ڪي ليي. ينگ سوشل ريفارمر ايڪ بهت اڇا پليٽ فارم هي اور يي بهت بڙه ڪي جو هي وو يوٿ ڪي ليي ڪام ڪر رها هي اور مختلف شهرون مين يي لوگ جو پروگرام ڪر رهي هين يوٿ ڪو اويئرنيس the رهي هين ڪي آپ لوگ آگي آئين اپني ليڊرشپ ڪوالٽيز ڪو جو هي وو اور اڀارين آگي آ ڪي لوگون ڪو انسپائر ڪرين ڪيونڪه باقي سب تو صحيح هي ليڪن ڪيونڪه ايڪ ينگ سيٽ جو مائنڊ هوتا هي وو ايڪ ينگسٽر هي سمجھ سڪتا هي وو هي اس ڪو موٽيويٽ زياده ڪر سڪتا هي هم لوگ جتنا ڀي ڪوئي ڀي يهان پي آ ڪي اسپيڪر جتنا ڀي بول لي جتنا ڀي ڪجھ ڪر لي جو هماري اندر ڪي ليڊرشپ هي وو هماري اندر هي هي وو همي خود ڪو اجاگر ڪرني پڙي گي اور يي ان ڪا جو انيشيٽو هي يي قابل تعريف هي ڪي ڪيونڪه ينگسٽرز ڪو يهان پي جو هي وو موقع مل رها هي آ ڪي بولني ڪا آ ڪي ڪجھ پرفارم ڪرني ڪا ڪيونڪه وو آگي جائين گي مستقبل ڪي معمار هين وو آگي جائين گي بولين گي ڪانفيڊنس آئي گا ان مين اور وو آگي جا ڪي اپني ليڊرشپ جو هي وو ظاهر ڪرين گي. ينگ سوشل ريفارم جي پليٽ فارم تان ميرپورخاص انبن جو مٺاس جو شهر ميرپورخاص جنهن ۾ اڄ نوجوان جيڪي آهن انهن جو ايندڙ مستقبل جيڪو آهي ان جي حوالي سان هڪ زبردست هڪڙي ڪانفرنس ڪئي وئي جنهن ۾ هتان جي نوجوان طبقي ايندڙ مستقبل جي حوالي سان پنهنجا خواب پنهنجا ارادا پنهنجا خيال جيڪي جوش ۽ لگن سان ٻڌايا اسان چاهيون ٿا ته سنڌ جو نوجوان پاڪستان جو نوجوان دنيا جو نوجوان اهو ترقي ڪري ڊولپمينٽ ڪري اهو ترقي ڊولپمينٽ تڏهن ڪندو جڏهن ان ۾ اويرنيس ايندو جڏهن ان ۾ شعور ايندو جڏهن ان ۾ سجاڳي ايندي ۽ سجاڳي لا اسان پنهنجو اولاد جيڪو آ ان لا اسان والدين تي فرض عائد ٿئي ٿو ته پنهنجي اولاد کي هڪڙي گائيڊ لائين ڏيون هڪڙو ماحول ٺاهي ڏيون اسان اولاد کي ڪڏهن به اهو نه چاهيون ته بابا هن لا بينڪ بيلنس هجي هن لا بنگلا هجن هن لا گاڏيون هجن ۽ سٺيون آساسون هجن اهو ڪڏهن سوچيو ناهي آئون توهان جي سامهون هڪڙو مثال آهيان ته هڪڙو تعليم کاتي سان واسطو رکندڙ ننڍڙو استاد آهيان پر مون پنهنجي اولاد تي جيڪا ڊولپمينٽ ڪئي آهي اها ايجوڪيشن جي حوالي سان ڪئي آهي ۽ دل ۾ حسرتون آهن ته منهنجي اولاد کي آئون ايجوڪيشن جي حوالي سان ان منزل تي پهچايان ان ڪري آئون اهو پيغام ڏيڻ چاهيان ٿو سنڌ جي پاڪستان جي دنيا جي والدينن کي ته اچو پنهنجي والدينن سان ڪلهو ڪلهو ملائي پنهنجي اولاد جو مستقبل بنائڻ جي لاء ينگ سوشل ريفارم جي پليٽ فارم تان اچي هن نوجوان جي حوصلا افزائي ڪريون، هن نوجوان جي همت افزائي ڪريون ته يقينن جيڪڏهن ينگ سوشل ريفارم جي پليٽ فارم تان اسان پنهنجي ٻچن جو پنهنجي مستقبل جو پليٽ فارم جوڙي اڳتي آڻڻ جا ڪوششون ڪيسون ته يقينن هي نوجوان اسان کي هڪ ڏينهن وڏا مثبت ۽ بهتر نتيجا ڏئي سگهندا. ميرا يي ميسج آتا هي ڪي جو همارا آني والي جو ليڊر هوگا آني والي جو قوم هوگي وو اس طرح هو چاهيي هماري پاڪستان ڪو سنوار the Pakistan ڪي جتني ڀي مطلب ڪي ڪام مطلب لوڊ شيڊنگ ان ڪا مسئله سب صحيح هو جائي اور ميرا يهي هي ڪي آني والي جو ڀي ينگس هين ان ڪو ميرا يي پيغام هي ڪي وو هماري پاڪستان ڪو سنوارين پاڪستان مين پڙھ ڪي پاڪستان مين ڪام لين ڪهين باهر نهين جائين. يوٿ سوشل ريفارم ريفارمرس ڪي نام سي ايڪ جو هم ني ايونٽ ڪيا هي جس ڪا جو ٿيم ٿا وو ٿا youth the leader of tomorrow. يه. नौजवानों में जो अवेयरनेस देना, उनको उजागर करना, उनको फोकस करवाना कि क्या हमारे हुकूक हैं, क्या हम कर सकते हैं, उनको फोकस करवाना अपने कैरियर पे, अपने सोसाइटी की बेटरमेंट पे, इस हवाले से आज का इवेंट किया गया। और ये इवेंट मीरपुर ख़ास के अंदर मेरे ख्याल में 7 साल के बाद हो रहा है, जिसमें आज जो इवेंट हुआ है, उसमें काफ़ी मकतब फ़िक्र के लोग आए हैं, काफ़ी सारे हमारे नौजवान आए, जिन्हों को ये बताया गया है, ये समझाया गया है कि क्या करना है, किस तरह हमने अपने माशरे को बेहतर करना है, कौन सी चीज़ें हैं, क्या लीडरशिप रोल हमने अपने माशरे के अंदर माशरे की बेहतरी के लिए करवाना है। जॾहिं त प्रोग्राम में मीरपुर ख़ास जे मुख़्तलिफ़ निजी स्कूलनि जे शागिर्दनि ऐं शागिर्दियाणियुनि, जंहिंमें काइनात सुमरो, फ़िज़ा अस्मा काशिफ़, दुआ तबसुम, मुज़म्मिल शाहज़ैन, इकरा मंसूर ऐं ॿियनि Youth the Leader of Tomorrow जे उनवान हेठि तकरीरूं पेश कयूं। यकीन हो कि ना हो, बात तो यकीन की है। यकीन हो कि ना हो, बात तो यकीन की है। हमारे जिस्म की मिट्टी इस ज़मीन की है। सो बार जिंदगी जो मिले, इस पे वार दूँ। सो बार जिंदगी जो मिले, इस पे वार दूँ। उल्फत है इस कदर मुझे अपने वतन के साथ। ए अर्ज़े वतन, आज भी अपना ये अहद है। ए अर्ज़े वतन, आज भी अपना ये अहद है। ये हर्फ़े वफा खून से तहरीर करेंगे। ये सूरज सितारों का जहां कोई नहीं देगा, कभी कोई तो तुम्हें इमाम कोई नहीं देगा। वतन मिल गया तो तुम भी मिल जाओगे नादानो। वतन मिल गया तो तुम भी मिल जाओगे नादानो। इसी को जिंदगी समझो, इसी को जिंदगी मानो। ख़ुदा करे कि मीरीअ ते पाक ते उतरे। ख़ुदा करे कि मीरीअ ते पाक ते उतरे वो दस्ते गुल जिसे अंदेशा ज़वाल न हो। ये कौम आम नहीं, ज़माने पर एक छाप है। ये कौम आम नहीं, ज़माने पर एक छाप है। ये कौम अपनी मिसाल आप है। इन मौक़े ते young social reformers ऐं youth affairs department, government of Sindh तरफ़ां मुख़्तलिफ़ मकतबा फ़िक्र जे पंहिंजे हिसे जो कमु कंदड़ संजीदा, ज़िम्मेवार, बासलाहियत नौजवाननि जी समाजी, इल्मी, अदबी, तहक़ीक़ी कमनि में हिसो वठंदड़ कमु कंदड़ शख़्सियतुनि खे मंझता एवार्ड ॾिना विया, जंहिंमें मीरपुर ख़ास में बहितरीन समाजी कमनि में अॻुभरो रहंदड़ चेयरमैन हाजी मोहम्मद अली राजपूत खे समाजी ख़िदमतुनि जो मंझता एवार्ड ॾिनो वियो। समाजी ख़िदमतुनि में हाजी सावण मरीअ खे एवार्ड ॾिनो वियो। बहितरीन एडमिनिस्ट्रेशन जो असिस्टेंट डायरेक्टर तालीम मीरपुर ख़ास मोहम्मद आरिफ कीरियो, प्रेमचंद खे बहितरीन पुलिस ऑफिसर जो दिलशाद ख़ासकेली खे, उबैद अब्बास, सोशल एक्टिविस्ट राबिया कुरैशी ऐं बहितरीन टीचर्स एवार्ड शेख रशीद, उमेर अली, शेख हसीब कानियो, फरीदा पंवर, अली मोहम्मद पंवर, बहितरीन मोटिवेशनल स्पीकर सलमान शेख, बख्तावर यूसुफाणी, CSSP officer खे, जॾहिं त बहितरीन समाजी ख़िदमतुनि जो एवार्ड अरबाब इब्राहिम राहिमो, SPO programme manager राजा इमरान ख़ासकेली खे ॾिनो वियो। इंसानी हमदर्दियुनि जी ख़िदमतुनि जो award Nusrat Bano, incharge safe house Hamza Rehman, Awais Sheikh Ali foundation खे, बहितरीन आर्टिस्ट अली हैदर मेमण, मजीद जखराणी, कॉमेडियन अमीन बलोच, पाकिस्तान जो एवार्ड याफ़्ता आर्टिस्ट ईमान वेल उर्फ़ गुड्डू पाकिस्तानी ऐं ॿियनि खे मंझता एवार्डनि सां नवाज़ियो वियो। جڏهن ته پروگرام ۾ همارا بينڊ سنڌ جي مشهور بينجو نواز خان محمد ڪاڪا پاران پنهنجي سرن جي ورکا پيش ڪئي. ان موقعي تي مشهور ڪاميڊين امين بلوچ مختلف اداڪارن، سياستدانن جي نقل ڪري پروگرام ۾ آيل مهمانن جي چهرن تي مرڪون وکيري ڇڏيون. اري بهائي مين تو اپني آپ ڪو دنيا ڪا سب سي بڙا ڪمينا انسان سمجهتا ٿا پر عين موقعي پر تم ني ايسا ڪمينا پن دکايا هي ڪي هم تمهاري ڪميني پن ڪي غلام هو گئي هين. ڪالي ڪالي زلفون ڪي ڦندي نه ڊالو همين زنده رهني دو اي حسن والو مست آنکون ڪي بات چلتي هي. مست آنکون ڪي بات چلتي هي. نه ڪسي ڪروٽين بدلتي هي. نه ڪسي ڪروٽين بدلتي هي. وعده ڪش جام توڙ ديتي هين. وعده ڪش جام توڙ ديتي هين. جب نظر سي شراب ڍلتي هي. ڪيا قيامت هي ان ڪي انگڙائي. ڪيا قيامت هي ان ڪي انگڙائي. ان موقعي تي چيئرمين حاجي محمد علي راجپوت پاران گلن جو گلدستو پيش ڪندڙ ٻارڙي موٽيويشنل اسپيڪر سلمان شيخ ۽ بهترين ڪاميڊي پيش ڪرڻ تي ڪاميڊين امين بلوچ کي 5000 رپيا ڪيش انعام ڏنو ويو. ان موقعي تي ينگ سوشل ريفارمرز پاران پروگرام ۾ آيل مختلف اسڪولن جي شاگردن ۽ شاگردياڻين ۽ عوامي نيوز جي editor Fazal Rehman Umrani, camera man Rehman Umrani کي مڃتا سرٽيفڪيٽ سان نوازيو ويو. جڏھن ته بهترين پروگرام ڪرڻ تي پروگرام آرگنائيزر زبير علي منصور ڪنڀر، ملوڪ درس، خير محمد ڪنڀار، شير محمد ڪنڀار، مصطفيٰ ڪنڀر کي young social reformers youth affairs department طرفان خير مقدم ڪيو ويو ۽ ميرپورخاص ۾ سماجي تنظيم جي گڏيل ڪوششن کي ساراهيو ويو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.